فبأي آلاء ربكما تكذبان. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. This is Qari Shafiq. You are watching Online Quran Learning 786. Today our lesson number 24, Surah Shams Makkiyah. Let's start. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اردو انگلش مکس کلاس ہوگی انشاءاللہ. والشمس وضحاها. دعد کو موٹا پڑھنا ہے, دس از اے ہیوی لیٹر, اور ہا کو تھوڑا لانگ کر کے پڑھنا ہے بیکاز اس کے اوپر الف کھڑا زبر ہے اس لیے, اور یہ الف مدہ ہے لاسٹ میں, اس لیے تھوڑا سا اس کو لمبا کریں گے. والشمس وضحاها. نیکسٹ آیت. والقمر اذا تلاها. کھڑا زبر ہو جدھر اور الف خالی, اس کو ایک الف کے برابر لمبا کرنا ہے. والقمر اذا تلاها. والنهار اذا جلاها. You could repeat after me. آپ میرے بعد پڑھ سکتے ہیں. والنهار. Do غنہ اور red letters. والنهار إذا جلاها. Next آیت. والليل إذا يغشاها. والليل إذا يغشاها. والسماء وما بناها. والسماء وما بناها. والأرض وما طحاها. These are heavy letters. موٹا کر کے پڑھنا ہے ان سب کو, را کو, دوات کو. والأرض وما طحاها. Next آیت. ونفس وما سواها. ونفس وما سواها. فألهمها فجورها وتقواها. فألهمها فجورها وتقواها. قد أفلح من زكاها. قد. Do qalqala on blue letter. قد. And this is a heavy letter kaf. قد أفلح من زكاها. وقد خاب من دساها. Do ikhfa gunna on red letters. Make the green letters bold. وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها. كذبت ثمود بطغواها. إذ انبعث أشقاها. إذ انبعث أشقاها. فقال لهم رسول الله
فقال لهم رسول الله ناقة الله وسقياها ناقة الله ناقة الله لام کو موٹا پڑھیں گے this is a heavy letter ناقة الله لام سے پہلے زبر ہے پیش ہے تو موٹا کر کے پڑھیں گے ادروائز اس کو باریک پڑھنا ہے جب اس کے نیچے زیر آتا ہے تاکہ نیچے ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها again repeat والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها صدق الله العظيم. Subscribe our channel for more videos. چینل کو سبسکرائب کر لیں اور ہماری ٹیم کا حصہ بنیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.